سلام بابا۔ محمولات عیدی و سربندان چی بود؟ ما معمولاً اول عیدی که بچه‌ها می‌دیم، احادیث از حضرت علی علیه السلام. بعد می‌ذارم برای قرآن به عنوان تبرک به دعواها و بچه‌ها. No!